السلام علیکم دوستو، میں ہاں ملک لیاقت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے ول کرینے ویڈیو شروع۔ اڄ جیویں جو تہاکوں پتہ ہے، ساݙے چہرے کنے وی تہاکوں نظردا پیا ہوسی جو ویڈیو کجھ ایہو جہیں ہے۔ اڄ اساں ہک تہاکوں بیڈ نیوز سݨویندے پئے ہیں یار۔ تہاکوں پتہ ہوسی جو پاکستان دی مشہور ٹک ٹاکر مہک شہزادی، جو کہ ویلا منڈا دی، ملک شہزاد ویلا منڈا دی بھیݨ بݨی ہوئی ہے، ملک رضوان دی، ملک عمیر دی، تاں اوندا ساکوں ہݨ ہݨ تھوڑی دیر پتہ چلے جو اوندا ایکسیڈنٹ تھئے، تے ایکسیڈنٹ وی اوندا جیڑھا ہے نا ٻہوں برے طریقے دے نال تھئے۔ اوندی حالت جیڑھا ہے نا ٻہوں خراب ہے، اوندے مطلب چہرے تے، فیس تے ٻہوں چوٹاں لڳ ڳئن، زخمی تھی ڳئے۔ اوندے نال ٻئے لوگ وی ہن، انہیں کوں کشا کائنی تھیا، لیکن اے ہوں صرف ہو کوں جیڑھا ہے نا ٻہوں نقصان پہنچے، تے جے انہیں دی گݙی دا وی ٻہوں نقصان تھی ڳئے۔ او مطلب اوندا اڳوں جیڑھا گݙی دا اڳوں ہئی، او بونٹ وغیرہ او سارا ترٹ ڳئے تے ٻہوں نقصان تھی ڳئے۔ اوندے وی چہرے تے چوٹاں شوٹاں لڳ ڳئن، بڑا او تھی ڳئے۔ ٻئی انہیں دی چھوٹی ہمشیرہ وی ہئی، اوندا بھرا وی ہئی، انہیں کوں کجھ نہیں تھیا، لیکن اوکوں ٻہوں چوٹاں لڳ ڳئن، اوندا چہرہ فل زخمی تھی ڳئے، پڑیچ ڳئے تے بڑا نقصان تھی ڳئے۔ لیکن ایندی وجہ اے ہے جو غلطی ہنیں دی ہئی، غلطی مہک شہزادی دی ہئی تھوڑی ہک۔ او کیا غلطی ہئی؟ غلطی اے ہئی جو ہک تاں جیڑھا ہے نا انہیں دی جیڑھی گݙی ہے اوندی لائٹ جیڑھا ہے نا ٻہوں کم ہئی۔ پہلی ڳالھ ہے جیویں انہیں دی گݙی ہے، او جیہاں جیڑھیاں گݙیاں ہوندیاں نا انہیں دی لائٹ تھوڑی کم ہوندی ہے۔ ہک تاں انہیں کوں لائٹ اوندی تیز کراوݨی چاہیدی ہئی تے اوندی وجہ کنے ایکسیڈنٹ تھئے، لائٹ گھٹ ہئی، اڳوں روڈ دے اتے ٹرالی کھڑی تھی، ٹرالی جو پنچر تھئی ہے، اوں روڈ دے اتے آ تے کھڑا ݙتی ہے۔ اگر او ٹرالی والا ٹرالی ہک سائیڈ تے کر کھڑیندا تاں شاید ایندا ایکسیڈنٹ نہ تھیوے ہا۔ ایندے ایکسیڈنٹ تھیوݨ کنے پہلے وی جیپ ریلی نا، اتھاں مظفر گڑھ وی ہئی، چوک اعظم وی ہئی، تاں اوندے کنے پہلے وی ہک ایکسیڈنٹ تھئے، اوندے اتے ترائے بندے ہن، او مطلب فوت تھی ڳئن۔ بعد دے وچ جیڑھے انہیں دا ایکسیڈنٹ تھئے، ایں تھئے جو روڈ دے اتے جیڑھے نا ٹرالی کھڑی ہئی، او پنچر جس تے انہیں اتھائیں کھڑا ݙتی ہے۔ تے انہیں دی گݙی the light کم ہئی، اے آندے پئے ہن تے او جیڑھا نا ٹرالی دے وچ لڳ ڳئی ہے۔ ٻئی انہیں دی غلطی ݙوجھی اے ہے جو جیڑھا نا سیٹ بیلٹ وی مہک شہزادی کائنا لئی ٻیٹھی ہئی۔ جیڑھا ٻیٹھا نا گݙی دے وچ بندہ ٻہے، احتیاط کر کے ٻہے، سب کنے پہلے سیٹ بیلٹ لاوے، سیٹ بیلٹ لا کے ٻہے۔ اوندا فائدہ اے ہے جو ہک تے جیڑھے ویلے بندہ سیٹ بیلٹ لئی ٻیٹھا ہوندے، تیز بریک بندہ کتھائیں یکدم مریندے یا بندہ سپیڈ دے وچ ویندا پیا ہوندے، اللہ نہ کرے، اللہ نہ کرے کوئی حادثہ تھی ویندے تاں اوندا صرف اے فائدہ ہوندے جو بندہ جیڑھا نا سیٹ بیلٹ لئی ٻیٹھا ہوندے، محفوظ ٻیٹھا ہوندے تھیا، او اڳتے نہیں آندا۔ اے سیٹ بیلٹ کائنا لائی ٻیٹھی، جیڑھے ویلے جو انہیں بریک ماری تے گݙی لڳی نا، مہک شہزادی جیڑھا نا اڳوں اڳوں ٻیٹھی تھی، ایندی جیڑھی او پچھوں ہئی مطلب اے سیٹ والی، او جو ترٹی ہے، اے اݙ کے اڳوں ونڄ لڳی ہے، اڳوں شیشے دے وچ ونڄ لڳی ہے، اڳوں بونٹ اݙوں ٹرالی دے وچ ونڄ لڳی ہے۔ تے شکر ہے اللہ پاک دا، ٻہوں احسان ہے، کرم ہے، کوئی ہتھ دا ݙتا ہوندا کم آ ڳئے جو او ونڄ کے جیڑھا نا شیشے دے وچ لڳی ہے، زیادہ نقصان نہیں تھیا، گھٹ نقصان ویسے تاں چنڳا بھلا تھی ڳیا۔ اللہ پاک اوکوں صحت ݙیوے، جلدی جلدی اوکوں مطلب اچھی صحت ݙیوے، ٹھیک تھی ونڄن او۔ تے اے جیڑھا ہے نا او ٻہوں لڳے، زیادہ نقصان کنے بچ ڳئن۔ تے اوں اے ݙیکھو تہاکوں، تساں ݙٹھا ہوسی تھمب نیل تے پہلے پہلے ٻہوں دا جیڑھا ہے نا چہرہ خراب تھی ڳئے۔ تاں سارے دوستاں کنے، سارے ویوراں کنے ریکویسٹ ہے جو جیڑھے ویلے کار چلائی یا کوئی وی گݙی چلائی نا، سیٹ بیلٹ لا کے ٻیٹھا تے احتیاط کیتا۔ زندگی ہک دفعہ ملدی ہے، بار بار نہیں ملدی۔ تاں احتیاط کیتا۔ تے ݙوجھی ڳالھ ہے جو مہک شہزادی کیتے دعا کریسو، اللہ پاک اوکوں صحت ݙیوے، اچھی صحت ݙیوے، جلد اور جلد ٹھیک تھی ونڄن۔ تاں اتھائیں کیا ویڈیو ختم کرنے، صرف ایہو کجھ پیغام ݙیوݨا ہئی۔ تے ساݙی وی دعا ہے اللہ پاک اوکوں جلدی صحت ݙیوے۔ باقی لو you تھی ڳیا۔